درستاں چہ ساری یک لس بلوچے۔ بلوچے، ہاں۔ تو اے جست کہ اگاں جاوید ءَ بیت کت کناں، بالاچ ءَ ہم استاں۔ ہاں۔ اے جستانی پسو کہ یک لس بلوچے ءَ لوٹی، اے بالاچ ءَ ہم لوٹی۔ بلے بیا کہ ادا تو بالاچ ءَ بری ذمہ کنگے، لس بلوچے کنگے، اور بالاچ وت ذمہ دار ایں۔ بالاچ ہمے سرکل ءِ توکا ہمے اسٹرکچر ءِ کریڈیبلٹی اتکا ادا سر بیتا کہ 9 مئی ءِ مذمت ءَ سیمینار کناں۔ ہاں۔ درستیں ادارہ ہمے گوڑ کناں۔ ہاں۔ عجیبیں گپے ہاں۔ کہ یک یونیورسٹی ءَ گوں 9 مئی ءَ چہ کارے؟ ہاں۔ اقبال ءِ روچ ءَ دارے، قائد اعظم ءِ روچ ءَ دارے، سمجھا کہ؟ ہاں۔ 9 مئی قومی او پولیٹیکل 2 سال ءِ واسطہ وائس چانسلر بی، اے گوشیت دگہ 6 سال منی پکا بہ بی انگتا۔ اے ششیں سالانی پکا کنگ ءِ پشتا ہاں۔ چی چی نہ کن، ہاں۔ چی چی نہ پرمائی۔ ادارہ ءَ وتی تباہ کن، وتی اسٹوڈنٹانی سرا چونیں سینسرشپ ءَ جا۔ مرچی تو اتل یونیورسٹی ءِ واقعہ دیستگا، اودے ہاں۔ اسٹوڈنٹانی سرا فائرنگ بیتگا۔ مطلب ڈن ءِ پولیس یک ادارے ءِ توکا کہتے اسٹوڈنٹاں جا فائرنگ کن۔ بلوچستان یونیورسٹی ءَ ہاں۔ وتی سرا باز وعدہ بیتگ۔ گوادر یونیورسٹی ءَ و اسٹوڈنٹ بسا چہ ایر کنگ بنت، بیا شمارا چیک کناں۔ زالبولاں بھی، بیا من شمارا چیک کناں کہ شمارا بمب گون ءَ روگ ءَ۔ شوکیں گپ ءَ۔ اے منی تو ہما جذباتانی عکاسی ءَ کنگ ءَ کہ ما یک لس بلوچی آں، لس نودربری آں، بلے بی ایس او ءِ چیئرمین اے گپاں کنگ ءَ ایں، گڑا ہمے سرکلانی توکا تبدیلی آرگ ءَ پرچا مئے ادارہ، بی ایس او ءِ وڑیں ادارہ نزور آں۔ بلوچ ءَ شگان سک توری۔ ہاں۔ کہ گوادر ءِ تہا مرچی اپوزیشن نامی چیز نیست ایں، چوشیں مردمے نیست ایں کہ فارمیلٹی حساب ءَ تانا بیت ایں، دو ارس بریچی و مردماں ہمے مات گوار کہ ڈنا ایں آپ ءِ واسطہ اشاں ہمراہ بکن و یک ریلی رو۔ آ بالاچ اگن برو میکی ءِ دپا جلسہ جلوسی ءَ اے گپاں بگوشی تو یکی وشی کہ آئی انچو اثر نہ بی، دومی گپ اش کہ اے گڑا منافقت ایں منی حالا۔ مطلب بالاچ قادر ادا اے گپاں من ترا اے گپاں گیشینگ ءِ جہد ءَ اتاں، گیشینگ ءِ جہد ءَ اتاں۔ ٹرک ءَ زیراں وت لوڈ کناں، وت لائناں۔ شعر ءَ تو وت نبشتہ کن، وت گوش نہ دارے۔ ہاں۔ باریں یک شاعری ءِ اے کتاب انت دستا ایں، ہاں۔ 500 کاپی پرنٹ بیتا۔ ہاں۔ اے کتاب ءَ کس مزیری، ہوں تی لوگ ءِ کباٹ ءَ ایر بکناں۔ ہاں۔ تو گڑا بچار اگن دیم ءَ منی شاعری ءِ کتاب کئے باریں نئیت۔ ہاں۔ اے کتاب ءَ کسی زیری وانی، ایشی ءِ سرا گپ جاں، ایشی ءَ نبشتہ کنی، بالاچ ءِ شاعری ءِ دگہ کتابے کئیت۔ ہاں۔ تو گوشگ ءِ منی مول و مراد اش ایں کہ بلوچی ءِ، ما وہدے سیاست ءِ گپ ءَ اتیں، ادب ءِ نیمگ ءَ کائیں، بچتگیں ما گوشیں ہمے ادب ایں۔ ہاں۔ ادب ہم مروچی تباہ۔ ہمے چیز کہ بی ایس او اے وہد ءَ ہنی سئے بہرانی تہا کدی وڑیں جہدے بیت مردماناں سنگتاں اے تسلا بدے کہ نا مارا اے ٹیگ لگتا کہ ما بی این پی مینگل ءِ پاکٹ آرگنائزیشن ایں، اسٹوڈنٹ ونگ ایں، اے وڑ نہ ایں و بیا تپاک بیں اور بیں، اے وڑیں جہدے کدی بیت؟ وجہ اے کہ ترا دنتے، ہاں۔ تئی مردم ءِ زبان ءَ، تئی جند ءِ مردم ءِ زبان دپا دنتے کہ ترا بگوشیت کہ ہاں شما خراب ئے، ہاں۔ بلے ہمے جاوید اقبال کئے آورتگا؟ ہاں۔ چونیں مردمے ءَ؟ یونیورسٹی ءِ سرا کہ جاوید اقبال کہ شت، جاوید اقبال ءَ رند تو اے وڑیں سی سی ٹی وی والا کیمرہ واقعہ اسکینڈل تو انچو اسٹوڈنٹ ءَ را کہ است ذہنی طور پر اپاہج کتا یل داتا کہ یہ سوچگ، ہاں۔ سوال جست کنگ، ادا یک روایتے جوڑ بیتا مثالے کہ اسکولانی توکا کمپٹیشن باں، ہاں۔ چیز باں، کسان کسانیں معاملات باں، مرچاں و دگہ دندائی درتک کہ ہمے فوڈ اسٹال ہر جاگہ جنوکائی ایں و دگہ چیزے، بلے ہما کہ کریئیٹو تھنکنگ ایں، ہما کنٹرول مردم نہ دینتگ۔ ہاں۔ اسٹوڈنٹ ءِ سوال ءِ سرا پابندی ایں۔ ہاں۔ اسٹوڈنٹ ءِ جست کنگ ءِ سرا پابندی ایں۔ اور ادارہ ہمے وڑاں کہ کلاس روم ءِ توکا اگاں اسٹوڈنٹ یا کسانیں کریٹیکل تھنکنگ ءِ گپے جا پدا ایچ او ڈی آفیس ءَ لوٹائینگ بی، وی سی ءِ سیکرٹریٹ ءَ لوٹائینگ بی کہ تو اے گپ جتا۔ ہرچی درست، اے گپ مرچی ما آن ریکارڈ گوشگا آں، ہاں۔ درستیں بلوچ تنظیماناں ما دعوت تا، منی جند پرسنلی آنی چیئرمین فون کتا، بیا یک جاگہ نندے۔ اگاں تنظیم ءَ یک کت نہ کنے، الائنسی ءَ یک جائی ءِ نیمگا برویں۔ ہاں۔ درستیں بلوچ نودربر گل یک جاگہ بیں، ہاں۔ وتی جیڑہانی سرا۔ تو آئی ءِ خاصیں مارا من، منی واسطہ عبرت ءِ گپ اش، چلو گوادر پورٹ ءِ یک شش گریڈ ءِ، ہپت گریڈ ءِ ملازم ءِ ہمینچو توانا ءِ طاقتور ءِ کہ آ ہرچی کت کن، مطلب ادا ہوں ملازم ءِ، دگہ جاگہ ہوں ملازمت کت کن و چیئرمین ءَ چہ مستر بیت کن۔ جی ڈی اے یک کسانیں ملازم ءِ، آئی ءَ تو ہمینچو پاور دے کہ جی ڈی اے امیج ءِ بلڈ کنگ ءِ واسطہ۔ یونیورسٹی ہمے مردم زکی پیری تو بلوچ ءِ گپ جتا، مرچی تو یک بلائیں عہدہ ءِ سرا ئے، تو ہمے نودربر ءَ پدا شکایت لگی، مطلب نودربر ءَ اگر کسانیں جستے کو، ایشی مات و پت لوٹائینگ باں، نودربر ہراس کنگ بی، ایموشنلی بلیک میل کنگ بی کہ تو یونیورسٹی ءِ تہا پرچہ اے جست کتا۔ ترا یہ جدوجہد قربانی ہے۔ ہاں۔ ہما بی ایس او ءِ سروک بیتگیں مردمے وتی جند ءِ سنگت ءَ وتی منگ ءَ تیار نہ ایں، چی ہاترا؟ پہ یک سیٹی ءَ۔ ہاں۔ تو اے چیز ءَ من بہ کہ منا ایشی جست بی پدا منا جواب دے۔ من ترا گو کہ من ترا ساری ءَ گو ہاں۔ کہ پارلیمانی سیاست بلوچ ءَ 970 ءَ چہ کنان ءَ پیداک ایں۔ ہاں۔ بلے مرچی پارلیمانی سیاست زانے چی ایں؟ بس من سیٹ چون بچارینگی، تو کسی اگاں سیٹ بچارینگی، باندا منی بھی پارٹی ءِ مردمے بیت کن، اگاں منی گوما اے وڑیں ویلے بہ بیت تو کسے اگاں سیاست کمٹمنٹ ءِ بجائے وتی سیٹ ءِ رندا کپتا، آؤں خیر جان وڑ کہتے ہیں، کہ بالاچ ءِ مئے گوما ہچ وڑے۔ مئے گوما ہچ وڑے۔